سپرے شروع کرنے آں۔ میں فل تیاری چ آں۔ اے تکی سکنے ہو، میں پایا وے پمپ، تے ہن شروع کرنے آں۔ نال تساں اک واری زمین نا، اے نویں پمپ آئے نے جی، ٹھیک ہے، بھری چھوڑیا سی پانیاں نا، تے ہن دوائی بانے آں۔ تقریباً اے چارجنگ آلے پمپ ن نویں۔ اس چ بسم اللہ الرحمن الرحیم جی، السلام علیکم جی۔ امید کرنا جی سارے بھین بھرا ول ہوسو۔ میں عاطف چوہدری، تساں تکن لگے ہو جی اپنا کشمیری ماحول۔ جی اج آئے آں جی سپرے کرساں تے پانی بھرنے آں اس چ پمپے چ، اور پانی بھرن لگے آں، نال نال اگے دسنے آں۔ اج دو ترے باڑیاں ہین جنہاں چ سپرے کرنی ضروری سی، کیونکہ اس وجہ توں گھاہ وی بڑا ہویا وے، تے ہن اگے انشاءاللہ باڑیاں تیار وی کروانیاں ن۔ تے ہن تکنے آں پانی کی سپرے کتنی ک ہونی ہے دوواں زمیناں چ، یا تریاں چ ہوئی جاسی انشاءاللہ، اللہ کرے ہوئی جائے۔ تے نال نال تساں دسنے آں۔ اے نویں پمپ آئے نے جی، ٹھیک ہے، بھری چھوڑیا سی پانیاں نا، تے ہن دوائی بانے آں۔ تقریباً اے چارجنگ آلے پمپ ن نویں۔ اس چ 16 لیٹر ٹوٹل پانی پیا فی الحال۔ اے دوائی بانے آں، باہو جی، کھلی جی باہو، چنگا گھاہ مارے۔ اے تکی سکنے ہو، دوائی بان لگے آں۔ باہی چھوڑو، یا اک پمپے، ادھے پمپے رکھی چھوڑو۔ چلو جی، دوائی پئی گئی ہے۔ ہن اس نا کرساں ڈھکن بند، ڈھکن بند کریے اسی لانے آں چارجنگ۔ اے اپنا اس نا بٹن آن کرساں۔ اے جیڑا نا پریشر بنائی چھوڑسی ہوا نا، ٹھیک ہے، تے دوائی ہوئی جاسی مکس۔ اے دباؤ جی بٹن، او تھلے اک بٹن ہے۔ تے بند کرو جی۔ سپرے شروع کرنے آں، میں فل تیاری چ آں۔ اے تکی سکنے ہو، میں پایا وے پمپ، تے ہن شروع کرنے آں۔ نال تساں اک واری زمین نا ویو کرائی چھوڑنے آں ساری نا کہ کتھے تکڑی ہے، ٹھیک ہے۔ اے او اینڈ تکڑی ہے جتھے بکریاں چرنیاں ن، بلکہ گاں چرنیاں اینڈ پر، ٹھیک ہے۔ تے اے سائیڈ وی ہے وے، اس نے نال اک ہور تھلے بن ہے، بالکل اس نے نال۔ تے انشاءاللہ پہلی کوشش اے ہے کہ انہاں دوواں چ ہوئی جائے، اللہ کرے۔ تے جے بچی گیا تے فیر اک ہور زمین ہے، ادھر جائیے تساں دساں۔ شروع کرنے آں جی سپرے۔ جناب، دو باڑیاں مکمل ہوئی گئیاں تے فیر دوبارہ تریا ٹینک بھری کندا پانیاں نا۔ اک زمین ادھر رہی گئی ہے، دربار نال ہی ہے، قبرستان وچوں اک رستہ جان لگے آ، اس رستے وچ جاساں۔ تے مزید کم تھوڑا جہی ہے، تکنے آں۔ دوائی ادھی بوتل سی، ٹھیک ہے، استعمال کیتی ہے۔ ہن اس زمین نا کرنے آں، اللہ نے حکم نال ادھر پورا آئی جاسی، فیر انشاءاللہ گھر جاساں، ٹینک دھوساں، او وی تساں دسساں، کیونکہ صفائی کرنا ضروری ہے۔ اس طرح فیر خراب ہوئی جانا، میں استعمال کریے دھوئی چھوڑساں، دھونے تو بعد ہی جیڑا نا فیر تساں کی اجازت چاہساں۔ تے اذان ہون لگی ہے، مزید ملنے آں تھوڑی دیرا بعد۔ Hey there. Subscribe to my channel. And also press this bell icon. ایہہ ہوئی گئی ہے صاف، تے ہن اس نیاں لانا نوزلاں۔ ایہہ نوزل اک لگی ہے، اتھوں اپروں پھیری ہے تے لائی چھوڑو۔ اس نی کیا جیب بنتی وی ہے، اتنا خانہ بنتے ہے۔ ادھر آؤ جی۔ ایہہ کہ کچھ نوزلاں اتھا پہلے پئیاں سن، ٹھیک ہے، مزید اک ہور پائی، پیکٹ کرنے آں بند۔ ایہہ اس نا جیہڑا خانہ نا کافی وڈا، ٹھیک ہے، اس نے سامان پئی جانا کہ گمنا نہیں، ٹھیک ہے۔ نال اتھا پائی چھوڑو، ادھروں صاف ہوئی گئی ہے۔ ایہہ اس نا ڈھکن کرنے آں بند۔ ٹھیک ہے، ایہہ اس نی جگہ بنتی ہے پائپ نی، تساں پائپ کی ایتھے فکس کری سکنے ہو آرام سکون نال، ٹھیک ہے نا۔ ہن اسی کرنے آں پٹھا، تے اسی چھتا پر رکھساں، ذرا سکی جاسی۔ باقی جتھا رہو سارے خوش رہو، اللہ سارے سلامت رکھے۔ تے می دیو اجازت، سپرے ہوئی گئی مکمل۔ تے انشاءاللہ جیہڑا فیر اک ہور ویڈیو نال ملساں تساں۔ اللہ سوہنے نے۔